আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহ। এখন আমরা শিখতে চলেছি সূরা আল আরাফের 99 নম্বর পর্ব। এই পর্বে আমরা 185 এবং 186 এই দুটি আয়াত বানান করে সহিহ শুদ্ধভাবে শিখব। আসুন শুরু করি। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। বিসমিল্লাহির রহমানির রহিম। আওয়ালাম ইয়ানজুরু ফি মালাকুতিস সামাওয়াতি ওয়াল আরদি ওয়ামা خلق الله من شيء وأن عسى أن يكون قد اقترب أجلهم فبأي حديث بعده يؤمنون من يضلل الله فلا هادي له ويذرهم في طغيانهم يعمهون। হামজা জবর আ, ওয়াও জবর ওয়া, লাম মিম জবর লাম, আওয়ালাম, ইয়া নুন জবর ইয়া, যা পেশ যু, রা পেশ রু, আওয়ালাম ইয়ানজুরু, ফা ইয়া জের ফি, মিম জবর মা, লাম জবর লা, কাপ অ পেশ কু, তা সিন জের তিস, সিন জবর সা, মিম খাড়া জবর মা, ওয়াও খাড়া জবর ওয়া, তা জের তি, ফি মালাকুতিস সামাওয়াতি, ওয়াও লাম জবর ওয়াল, হামজা রা জবর আর, দাদ জের দি, ওয়াল আরদি। أولم ينظروا في ملكوت السماوات والأرض واو زبر وام ميم ألف زبر ما خا زبر خا لام زبر لا قب لام زبر قل لام كرا زبر الله ها بشه وما خلق الله ميم نون زر ميا شينيا زبر شاي همزة واو دو زر إيو من شيء واو زبر وا، همزة نون زبر أن، عين زبر ع، سين كرا زبر سا، من شيء وأنا عسى وما خلق الله من شيء وأنا عسى। همزة يا زبر أي، يا زبر يا، كاف أو بشكو، نون زبر نا، أن يكون، قب زبر قا، دال قبض الدق، تا زبر تا، را زبر را، با زبر با، قد اقترب، همزة زبر آ، جيم زبر جا، لام پشلو، حامیم پشهم، قد اقترب أجلهم أن يكون قد اقترب أجلهم أولم ينظروا في ملكوت السماوات والأرض وما خلق الله من شيء وأنا عسى أن يكون قد اقترب أجلهم فزبر فا بازر بي همزة يزبر أي يزر ي فبأي حزبر حا دال يزدي ثاميم دويد ثم حديث باعين زبر باع دال زبر دا هاول تفشه بعده يا همزة بشيو ميم زرمي نون بشنو نون زبرنا بعده يؤمنون فبأي حديث بعده يؤمنون فبأي حديث بعده يؤمنون ميم يا زبر ماي يا ضاد بشيوض لام زرلي لام لام زلل لام كرا زبر لا ها بشه من يضلل الله فا زبر فا لام ألف زبر لا ها ألف زبر ها فلا ها دال زردي يا زبر يا لام زبر لا ها ألتا فشه فلا هادي له من يضلل الله فلا هادي له
واو زبر وا يا زبر يا ذال زبر ذا را بشرو حاميم بشهم ويذرهم فيا زر في طاغين بشتو يا ألف زبر يا نون زرني حاميم زرهم في طغيانهم يا عين زبر يا ميم زبر ما هوا بشهو نون زبرنا في طغيانهم يعمهون ويذرهم في طغيانهم يعمهون من يضلل الله فلا هادي له ويذرهم في طغيانهم يعمهون